علی گیلانی اور وقتی گیلانی صاحب تشریف گھن کے آئن، آپ دا بہت بہت شکریہ۔ محترمہ عابدہ بخاری صاحبہ، آپ دا بہت بہت شکریہ۔ شکریہ ادا کرݨ واسطے ہک ہک بندے دا بہت مشکل، میں چاہساں کہ مختصر گفتگو، جی، شاہ نواز خان مشوری صاحب تشریف گھن کے آئے، آپ دا وی بہت شکریہ۔ ملک اللہ نواز بین صاحب، آپ دا وی شکریہ۔ میں گزارش کریساں سائیں رانا فراز نون صاحب کوں۔ مشوری صاحب کوں پہلے، ہاں سائیں، چلو۔ جی، رانا فراز نون صاحب دی گفتگو سݨ گھنے، ہمارے مشوری صاحب اور باقی مہمان۔ اتھے ترتیب دا کوئی ایشو نہیں۔ رانا فراز نون صاحب، آپ اجرک پیش کریندے پئے ہن سائیں آصف خان کھیتران صاحب کوں، صحت یابی تے مبارکباد ݙیندے پئے ہن۔ جی، رانا فراز نون صاحب، تساں تشریف گھن کے آئے، بہت شکریہ۔ ملک اللہ نواز صاحب ہیں، ملک اللہ نواز وینس صاحب، آپ تشریف گھن کے آئے، بہت شکریہ۔ اور اس دوران پاکستان دے نامور براڈکاسٹر، نامور آرٹسٹ، ریڈیو پاکستان ملتان دی پہلی آواز، جنہیں آکھیا، یہ ریڈیو پاکستان ملتان ہے۔ سائیں قیصر نقوی صاحب تشریف گھن کے آئے، انہاں واسطے ڈھیر ساریاں تالیاں، سارے واسطے اعزاز دی ڳالھ ہے۔ انہاں دے نال تشریف گھن کے آئے معروف شاعر، دانشور، ملتان دا سہرا، ملتان دی جان، ملتان دی پہچان، صدارتی ایوارڈ یافتہ سائیں شاکر حسین شاکر صاحب، آپ دا وی بہت بہت شکریہ، آپ دی محبتاں دا وی شکریہ۔ شاکر بھائی، میں تھوڑی دیر پہلے آہدا پیا ہم کہ آصف خان کھیتران دی تریجھی ذال انجم پتافی ہے۔ اور میں کیوں آکھیا ہے؟ میں ایں واسطے وی آکھیا ہے کہ ایہو جہی صورت حال وچ سکی بیگماں وی سائیڈ تے تھی ویندے ہن کہ کرونا ہے، کتھائیں میکوں چمبڑ نہ ونڄے۔ لیکن انجم پتافی دور نہیں تھیا، بلکہ آصف خان نوں کرونا دے نال چمٹیا رہیا ہے، چمبڑیا رہیا ہے، ڳل لائی رکھیا ہے۔ گھروں چا کے نشتر ہسپتال دے وارڈ تک گھن ونڄݨ وچ انجم پتافی دی جتنی اساں تعریف کروں، او گھٹ ہے۔ اور انجم پتافی اس پوری بیماری دے نال، جتھاں آصف خان خود تاں لڑیا ہی لڑیا ہے، لیکن آصف خان دی اس بیماری دے نال ادھی لڑائی انجم پتافی دی وی رہی ہے۔ میں انجم پتافی کوں گزارش کریساں، سینئر صحافی ہن، اب تک ملتان ٹی وی دے سینئر رپورٹر ہن اور اینکر ہن، اور جیویں پہلے عرض کیتا، آصف خان دی تریجھی ذال دے مترادف انجم پتافی۔ تشریف گھن کے آسو، مختصر لفظاں وچ ڳالھ کریسو، چونکہ میری طرح تہاݙے کولوں وی آصف خان واسطے ٻولݨ واسطے ٻہوں الفاظ ہن، ٻہوں ڳالھیں ہن۔ Thank you. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے۔ صد شکر، صد شکر، صد شکر رب ذوالجلال دی، انہیں بے پناہ عنایات دا، جیندی وجہ کولوں اڄ ہک دفعہ ول آصف بھائی ساݙے درمیان موجود ہن۔ مختصر گفتگو دا حکم اور ݙو لفظی ڳالھ مکاوݨ دی کوشش کریساں، اور ڳالھ بالکل ٹھیک ہے سجاد بھائی دی کہ آصف بھائی دے حوالے نال ذخیرہ الفاظ یقیناً اتنا زیادہ ہے کہ اگر ٻولݨ شروع کروں تاں ٻہوں اڳوں تے ڳالھ نکل ویسی۔ مختصر کرݨ دی کوشش کرساں، نہ تھی سڳے تاں ول برداشت کرساں۔ آصف بھائی دی اگر ذات کوں میں تھوڑا جہاں کٹھا کرݨ دی کوشش کراں، تاں اساں بچپن توں ہݨ تک معجزیاں دا سݨدے آئے ہیں کہ معجزے ہوندے کیا ہن۔ اور آصف بھائی دی ذات دے وچ، حالی میں تھوڑا جہاں نا کرونا توں تھوڑا جہاں پچھوں تے ودھاں دیا، کرونا تک حالی آیا کیا۔ آصف بھائی دی ذات بذات خود محبت دا، خلوص دا، احترام دا، احترام انسانیت دا، جوڑݨ دا، اور ہک ٻئے کوں جوڑ کے نتھی کرݨ واسطے ہک معجزے دا کم ہی تاں کریندے ہن۔ اور اے کم شاید او ٻہوں پہلے توں کریندے آندے ہن، انہاں دی گھٹی دے وچ شامل ہے۔ ایہا وجہ ہے کہ کہیں ویلے اے ذال دا، یار دا، دوست دا اعزاز سجاد کھوکھر کولوں ویندے، اتھوں ٹردا ہویا وت کہیں ٻئے دوست کولوں، اور اتھوں میݙے کولوں اڄ، میݙے کولوں اور میݙی آخری کوشش ہے کہ اے اعزاز ول ہݨ اگر مل ہی ڳیا ہے، اے اتھائیں ہی مک ونڄے۔ اڳوں دی ہݨ گنجائش جیڑھا ہے او بچی کائنی۔ پکا کرویندے ہیں۔ پکا۔ اور اگر کرونا دی ڳالھ کروں تاں ہک جیتا جاڳدا معجزہ میں ݙٹھا ہے۔ او ویلا یقینی طور تے میکوں ٻہوں چنڳی طرح یاد ہے، اور جتھاں میکوں یاد ہے اتھاں شاکر بھائی کوں وی اونویں ہی یاد ہوسی کہ انہاں لمحات دے وچ انہاں جیڑھے مراحل گزردے پئے ہن۔ دوست آہدے ہن، شاکر بھائی دا ٻہوں وݙا کردار ہے اور او کہیں کولوں چھپا ہویا کائنی۔ اگر آصف بھائی اتھاں ٻیٹھے ہن تاں اوندے وچ خدا دے بعد شاید سب توں وݙا کردار ڈاکٹرز دے کولوں وی پہلے شاکر بھائی دا ہوسی۔ لوگ آہدے ہن کہ کرونا کیوں مریندا ہے بندے کوں؟ کرونا وچ بندہ مر کیوں ویندا ہے؟ جیویں ہݨ سجاد بھائی آہدے پئے ہن کہ نال کیوں رہ ڳئے؟ میڈیا تے قسماں ݙے ݙے کے آکھے، اللہ واسطے دعا منگو، رب کے لیے دعا مانگو کہ آصف کھیتران کے۔ کرونا صرف ہک کم کریندا ہے، سوہݨے سڄݨو، ٻہوں گندی بیماری ہے، ایندے تے ڈاکٹرز وی گفتگو کر چکے ہن، میڈیا تے وی ٻہوں ساریاں ڳالھیں۔ کرونا جیڑھا سب توں خطرناک کم کریندا نا، او کلہا کر ݙیندا ہے، کلہا۔ اور انسان دی اے صفت اچ شامل ہے، اوندی فطرت اچ شامل ہے، اوندی بناوٹ اچ شامل ہے کہ او کلہیپا برداشت نہیں کر سڳدا۔ ادھا اوکوں بیماری مریندی ہے اور ادھا اوکوں کلہیپا مریندا ہے۔ تے ایں صورتحال دے وچ یا یاری بچائی ونڄ سڳدی ہے یا تعلق بچایا ونڄ سڳدا ہے، یا ول اپݨے آپ کوں بچاوݨ دی کوشش کیتی ونڄ سڳدی ہے، جیندی کوئی گارنٹی کائنی کہ کیا ایں توں بعد یا ایں توں پہلے تہاکوں کرونا نہیں تھی سڳدا، کہیں جاہ توں کہیں توں وی تاں تھی سڳدا نا۔ آصف بھائی کیڑھا کہیں کرونا والے بندے دے کٹھے وارڈ اچ رہ ڳئے ہن کہ انہیں دی اے پوزیشن تھئی اور کیا تھیا کیا نہ تھیا۔ تے اے الفاظ ہن، آخری الفاظ دے نال صرف اتنی ڳالھ کرساں کہ آصف بھائی او شخصیت ہن، او انسان ہن جنہاں نے میݙے جئیں ٻہوں سارے لوگوں کوں ٻولݨ سکھایا ہے، اٹھݨ ٻہݨ سکھایا ہے، احساس نال روشناس کرایا ہے، محبتاں ونڈاوݨ دا درس ݙتا ہے، اور نہ صرف درس ݙتا ہے بلکہ اوں درس دے اتے سختی نال کاربند رہݨ دی تلقین وی کریندے ہن اور اوندے اتے چیک اینڈ بیلنس we رکھدے ہن۔ ڈھیر ساریاں توں ہی تساں ساریاں واسطے تہاݙا ٻہوں شکریہ۔ آصف بھائی میرا بھرا وی ہے، یار وی ہے، دوست وی ہے، وݙا بھرا وی ہے اور میرے پیو دی جاہ تے وی ہے۔ شالا جی۔ Thank you. آخری ڳالھ ڳنڈھی ہے۔ اتھاں سینئر یا جونیئر دے حیثیت نال کہیں دوست کوں دعوت نہیں ݙیندا پیا، بلکہ میں اتھاں جیڑھا آصف خان دے جتنا زیادہ قریب ہے، اوکوں پہلے سݙیندا پیاں۔ پہلے تے میں اے کلیئر کرنا چاہندا پیاں، اگر میرے کول کوئی بھل چوک، کوئی اڳوں پچھوں سینئر جونیئر دا معاملہ ہو ونڄے تے ایندے اتے معافی۔ میں اپݨی سوچ دے نال جیڑھے لوگ آصف بھائی دے زیادہ قریب ہن، انہاں کوں ترتیب دے نال پہلے سݙیندا پیاں، جیویں شاہ صاحب کوں پہلے ریکویسٹ کیتی، انجم پتافی صاحب کوں کیتی۔ اڳوں جیڑھی شخصیت کوں گزارش کرݨ والا، اوں توں پہلے میں ݙسیندا چلاں ہک دفعہ، ساݙے کول سنگرز حضرات دی وݙی تعداد ٻیٹھی ہے، اساں انہاں کوں وی سݨنا چاہندے ہیں اور اپݨے مہماناں کوں وی سݨنا چاہندے ہیں۔ جھوک ملتان اچ اے پروگرام آصف خان دی صحت یابی نال تھیندا پیا ہے اور جھوک ٹی وی وسیب دی آواز سائیں رضوان حسین قلندری صاحب ایکوں ہوں خاص طور تے تیار کریندے پئن اور ایکوں پروڈیوس وی کریندے پئن لائیو ݙیوݨ واسطے۔ آپ سب دا بہت بہت شکریہ۔ میں جیلے پہلی پوسٹ پڑھی فیس بک دے اتے، تاں پہلی پوسٹ ہئی شاکر حسین شاکر دی۔ اور شاکر ہک ایسا ناں ہے کہ اے کوئی لفظ اگر لکھدن تاں شک و شبے دی ذرا برابر گنجائش نہیں ہوندی ساݙے جیہے لوگاں واسطے کہ شاکر حسین شاکر بھی کوئی ڈس انفارمیشن یا غلط پوسٹ شیئر کر سڳدن۔ شاکر صاحب کولوں، شاکر صاحب دا تعلق آصف خان کھیتران نال اس قدر زیادہ ہے، اتنی گوڑھی یاری ہے، اتنا پیار ہے، اتنا تعلق ہے کہ جیویں میں پہلے عرض کیتا کہ شاید اتنا ساݙا آصف خان نال نہ ہووے۔ اساں دعویٰ کریندے ہیں کہ اساں آصف خان دے ٻہوں قریب ہیں، لیکن سچی ڳالھ تاں اے ہے، جیڑھا اوکھے ویلے دا ساتھ ہووے، مشکل ویلے نال ہووے، اصل تعلق اوہی ہوندا ہے۔ اور اے تعلق کرونا دی صورت وچ انجم پتافی نے نبھایا اور شاکر حسین شاکر نے بھرپور نبھایا۔ اور جتنے بھی ڈاکٹر صاحب کوں چیک اپ، معائنے، اور ہک ویلا تے ایہو ہی آیا کہ آصف خان نے شاکر صاحب کوں آکھیا، شاکر توں میکوں کتھاں بھیڑ ݙتا ای، دروئی ای اتھوں کڈھ ایں وارڈ اچوں۔ اور اے او ویلا ہا جیڑھا یقیناً شاکر صاحب واسطے بھی مشکل لفظ سݨݨ کوں ملدے پئے ہن آصف خان کھیتران کولوں، لیکن اڄ جیویں پتافی نے آکھیا کہ اے شاکر صاحب دی مہربانی ہے کہ ڈاکٹر آصف خان دے سر تے کھڑے رہے، بھرپور کیئر کیتی اور ساری دی ساری توجہ ݙیوائی شاکر حسین شاکر نے۔ درخواست کریساں کہ آون اور اظہار خیال فرماون سائیں شاکر حسین شاکر۔ بہت شکریہ سجاد بھائی اور آصف بھائی، تہاݙے کیتے ڳالھ کرݨا بڑا آسان ہے اور جیویں انجم بھائی نے ڳالھ کیتی ہے کہ اساں بہت ساری ڳالھیں کر سڳدے ہیں، لیکن میں یہ آکھݨا چاہنا کہ جیڑھی ڳالھ دا ذکر سجاد بھائی نے کیتے کہ سب توں پہلی پوسٹ میں لائی تے معاف کرائے کہ جیڑھا سب توں پہلی جھڑک ہئی نا ایں بیماری دے دوران، سب توں پہلے میکوں پئی آصف بھائی دی طرفوں۔ اور اوں ویلے میں پاکستان ٹیلی ویژن ملتان دے عید شو دی ریکارڈنگ وچ بیٹھا ہم۔ ریکارڈنگ چلدی پئی ہئی، انہاں دا ٹیلی فون آ ڳیا، لیکن اوں توں پہلے ہک ٻیا فون آیا انہاں دا کہ میں اپݨے آفس بیٹھا ہم کتاب نگر اور کم کریندا پیاں، بڑا ضروری، رمضان ہئی تے میری کوشش ہئی کہ افطاری توں پہلے پہلے میں کم مکا گھناں۔ آصف بھائی the phone آیا۔ اچھا، بعض اوقات یہ ہوندے کہ چلو اپݨے دوست the phone ہے تے بندہ دوبارہ کر گھنسی۔ انہاں دا ولا فون آیا۔ میں ول بیٹے کوں آکھیا، میں کہا، "ثقلین بیٹا، انکل کو کہو کہ میں تھوڑی دیر میں بات کرتا ہوں۔" ثقلین نے میکوں آکھیا کہ آصف بھائی آہدے پن کہ میرے نال فوری طور تے ڳالھ کرو۔ میں فوراً ریپلائی کیتا۔ انہاں دا پہلا جملہ یہ ہئی کہ شاکر بھائی، ڳالھ ودھ ڳئی۔ یہ ہئی انہاں دا پہلا جملہ، پتہ نہیں انہاں کوں یاد ہے یا کوئی یاد نہیں۔ میں خیریت، اٹھ ݙیہاڑے تھی ڳئن، میں سمدا کوئی نہیں پیا، کھاندا پیندا نہیں پیا، بخار چلدا پئے۔ تے میں فوری طور تے جیڑھے میرے وݙے بھائیاں دی جاہ دے اتے ہن اور ایں ویلے ایں شہر دے وچ سب توں زیادہ کرونا نے جنہاں تے ہݨ تک کم کیتے اور ہݨ وی کریندے پن، اوں شخصیت دا ناں ہے پروفیسر ڈاکٹر آفتاب حیدر۔ آفتاب حیدر بھائی کوں میں فون کیتا اور میں آکھیا کہ آصف بھائی، کہ میرے بھائی ہن، ڄاݨدے ہن انہاں کوں، ظاہر ہے کہ میرے نال اٹھدے ٻہندے ہن، تے انہاں دا فوراً ہک ٹیسٹ HRCT کروایا اور اوندی رپورٹ طارق بھائی رات ڳئے آئی اور اوندے وچ انہاں نے میکوں ݙسیا کہ بہت زیادہ انہاں دے جیڑھے لنگز ہن نا، او ڈسٹربڈ ہن۔ میں انہاں کوں آکھیا، میں کہ تساں فجر مطلب چلے ویسو فوری طور تے، اور میں ساری رات ستا نہیں انہاں the tension دے پاروں نا، سحری کیتی، ول فجر اٹھیا، میں فون کیتا، میں گھر بیٹھا، گھر بیٹھا، میں کیا، میں غصے چ آ ڳیا اور میں ول انجم بھائی کوں فون کیتا۔ میں کہا، "انجم بھائی، تہاݙا کیا ٹائم تیار تھیا؟" "لالا، 10 وڄے۔" میں کہا، "ہݨ 11:30 وڄ ڳئے، خدا دا خوف کرو، آصف بھائی کوں گھن ونڄو۔" آصف بھائی دی جیڑھا پروسیس ہے داخلہ، اور میں تہاکوں منظر ایں واسطے ݙساوݨا چاہنا کہ تھیا کیا ہے۔ اور اے فیملی وارڈ وچ داخل تھی ڳئے، اتھاں انہاں کوں ایئر کنڈیشن ہئی، ہتھ وچ او موبائل ہئی، اپݨا سوشل میڈیا دے بھائی صاحب دا اپݨا کم چلدے پئے ہن۔ سہولت مل ڳئی۔ سہولت مل ڳئی، آکسیجن لڳ ڳئی، لیکن مطلب ساہ دے وچ تبدیلی کائنا آئی، انہاں کوں بڑی دقت تھیندی پئی ہئی۔ آفتاب بھائی نال ڳالھ کیتی، انہاں نے فوری طور تے انہاں کوں کرونا وارڈ وچ شفٹ کیتا۔ ٹرننگ پوائنٹ ایہو بݨدا پئے۔ ہݨ میں ٹیلی ویژن ریکارڈنگ تے بیٹھا اور آصف بھائی دا میکوں فون آیا، میکوں آواز کائنا آئی، لیکن میکوں یہ سمجھ لڳ ڳئی کہ شاکر، تم بات کو سمجھ نہیں رہے ہو۔ شاکر جانی، میں یہاں پر مر جاؤں گا۔ یہ ریکارڈنگ ہے میرے پاس، یہ ساری نا، انہوں نے وائس میسج کیا بعد میں۔ تم بات کو سمجھ نہیں، میں جہاں پہلے تھا وہاں ٹھیک تھا، یہاں تو مشینیں چل رہی ہیں، ادھر ادھر لوگوں کو میں دیکھ رہا ہوں، میں نہیں بچوں گا۔ اچھا، میرا چونکہ یہ پہلا پیشنٹ کائنا ہئی، میں درجنوں پیشنٹس کوں ٹریٹ کروا چکا، اڄݨ وی تھیندے پئن، لیکن آفتاب بھائی دے حوالے دے نال میں انہاں دی ایں ڳالھ کوں نوٹس نہیں کیتا اور میں آفتاب کوں آکھیا، میں کہا، اپݨا توں کم جاری رکھ۔ ݙو ݙیہاڑیاں بعد ڈاکٹر شکیب فیض، جیڑھے انہاں دے اور میرے مشترکہ دوست ہن، انہاں دا رات کوں 11 وڄے فون آیا کہ شاکر بھائی، آصف بھائی کی کنڈیشن سیریس ہو گئی اور سیچوریشن 70 پر پہنچ گئی ہے۔ آصف بھائی کی یہ پوزیشن تھی کہ کہتے، مجھے یہاں سے شفٹ کرو، سیچوریشن 70 پر تھی۔ میں نے پوسٹ لگائی کہ آصف بھائی کے لیے دعا کیجیے۔ بس، میں نے کوئی لمبی چوڑی کہانی نہیں لکھی۔ اور وہ دن تھے کہ رمضان تھے، رمضان تھا، 23ویں، 25ویں، 27ویں شب۔ طارق شاہ کے فون جتنے آئے ہیں، مجھے بڑا اچھا لگا۔ اور صرف طارق شاہ کے نہیں، صوبیہ بیٹھی ہیں، شہر کے اور بے شمار لوگ بیٹھے ہیں، ان کے رات کے اگر 3 بجے بھی فون آیا نا، تو میں نے ریسیو کیا ہے، یہ سوچ کر کہ کہیں یہ نہ سمجھیں کہ آصف بھائی کی طبیعت زیادہ خراب ہے۔ مجھے پتا تھا کہ جن لوگوں نے مجھے ساری زندگی کبھی فون نہیں کیا، جو مجھے فون کر رہے ہیں۔ پتہ نہیں کہ ان کے ہاتھ کا دیا ہوا کام آیا۔ میری اہلیہ بیٹی کی دعائیں، اس کی محنتیں، انجم کو خود کووڈ ہو گیا، ان کے بھائی نے جب تک یہ داخل رہے اور تب تک جب گھر تک نہیں آ گئے، ان کے بھائی لیہ سے آ گئے، چوک اعظم سے آ گئے، ہماری بھابھی، علی، یہ ایک بڑا مشکل دور تھا۔ یہ جو انجم نے بتایا ہے نا، سجاد کھوکھر، یہ کوئی چھوٹا موٹا معاملہ نہیں تھا۔ ایک ایسا بندہ کہ جس کی 40 سالہ ہسٹری ہو اسموکنگ کی، اور وہ اس کے لنگز سارے کے سارے انوالو ہوں، اور ایسے میں اس کا یہاں پر ہمارے درمیان بیٹھ کر تالیاں بجانا، موسیقی پر داد دینا، یہ انجم واقعی معجزہ ہے۔ معجزہ اپنی جگہ پر تھا، لیکن جس طریقے سے لوگوں نے ان کے لیے دعائیں کی ہیں، میں کہتا ہوں آصف بھائی، ہمارے پاس ان کا اتنا قرضہ ہے اس شہر کا، آپ کے حوالے سے، یہ میری ذات پر، آپ میرے بڑے بھائی ہیں، میں، آپ موجود ہوتے ہیں نا، آپ اسلام آباد ہوں، لاہور ہوں، ایبٹ آباد ہوں، چائنا ہوں، پاکستان کے کسی شہر پر ہوں، یقین کریں مجھے یہ ہوتا ہے کہ میرا بڑا بھائی موجود ہے، آصف موجود ہے۔ اور سب سے بڑھ کر یہ ہے کہ ریڈیو کا کوئی ایک شخص ایسا نہیں تھا کہ جس نے ان کے لیے مجھے فون نہ کیا ہو۔ ڈائریکٹر جنرل سے لے کر اور پیون تک میرے پاس آئے۔ میں خود رو رو کے دعائیں، میرے بچے، مسز، میری بیٹی جو باہر بیٹھی ہے، وہ روزانہ پوچھتی تھی، بیٹا پوچھتا تھا انکل کا کیا حال ہے۔ معلوم نہیں کہ انکل نے اس شہر میں کیا کچھ کھویا ہوا ہے، جس کا انہوں نے ان 15 سے 20 دنوں میں محبت کی ایک ایسی کاشت کاٹی ہے جو لوگ ساری زندگی کی تپسیا کے باوجود حاصل نہیں کر سکتے۔ اور میں نے تو یہ بھی نہیں دیکھا کہ آصف خان بہت رئیس بندہ ہے۔ یار، یہ اس شہر کی مٹی، اس شہر کے لوگوں، اس شہر کی گلیوں، سڑکوں، فنکاروں، صداکاروں کو دیکھ دیکھ کر جیتا ہے، اور ان کی دعائیں ہیں کہ آج یہ ہمارے درمیان جی رہا ہے۔ آصف، جیتے رہو تب تک جب تک آپ کا جی چاہے۔ آپ کے لیے ڈھیروں دعائیں، اس کی گنتی نہیں ہے، ہزاروں نہیں، لاکھوں نہیں، کروڑوں نہیں، دعاؤں کی کیا گنتی کروں۔ جب تسبیح پہ بندہ دعا کرتا ہے تو یہ سوچ کے تھوڑی کرتا ہے کہ تسبیح کے دانے ختم ہو گئے۔ آصف بھائی، آپ کی بیماری ختم ہو گئی، لیکن دعاؤں کا سلسلہ ان ڈاکٹر صاحبان کے لیے جاری ہے، پیرامیڈیکل اسٹاف کے لیے جاری ہے، شہر والوں کے لیے جاری ہے۔ آصف، آپ کی وجہ سے کتنے لوگوں کو فیض ملا۔ جیتے رہیں جب تک آپ کا جی چاہے۔ بہت شکریہ شاکر حسین شاکر صاحب۔ میں جیویں پہلے عرض کیتی کہ اتھاں جیڑھے دوستاں کوں ریکویسٹ کریندا پیاں، او آصف خان دے تعلق دے حوالے نال، اور او وی جنہاں کوں میں سمجھدا۔ قیصر نقوی صاحب کوں سݙݨا چاہنداں، لیکن اس توں پہلے اگر میں فن موسیقی دی خدمت دے حوالے نال ڳالھ کراں تاں آصف خان کھتران، ملک عزیز الرحمن دے بعد اگر میں بھلدا نہیں تاں موسیقی دی دنیا دے وچ اس ساؤتھ واسطے، اس وسیب واسطے، اس وسوں واسطے، اس سرائیکی خطے واسطے جیڑھی خدمات آصف خان کھتران دیاں ہن، او یقیناً ناقابل فراموش ہن اور او کݙاہیں وی نہیں بھلیاں ونڄ سڳدیاں اور ریڈیو دی تاریخ وچ تاں کݙاہیں وی بھلائیاں نہیں ونڄ سڳدیاں۔ کیونکہ ساݙے سنگرز اتھاں اشرف پٹھاݨے خان صاحب وی ٻیٹھے ہن، مقبول کھرل صاحب، اعجاز راہی صاحب، صوبیہ ملک صاحبہ، میں چاہساں اے کہ نال نال اپݨے انہاں مہمان فنکاراں کوں وی ریکویسٹ کریندا ونڄاں۔ میں قیصر نقوی صاحب والے پاسے نہیں ونڄݨا چاہندا، میں پہلے بلکہ اعجاز راہی صاحب والے پاسے ڈائریکٹ آوݨا چاہنداں۔ راہی صاحب، چونکہ گلوکاراں دے وچ اے ہوندا ہے کہ ایک سینئر جونیئر دا معاملہ، تے میں تعلق آصف خان دے ہووݨ نال سینئر دی حیثیت نال تہاکوں زحمت ݙیساں کہ تساں کجھ کلام آکھے آصف خان کھتران واسطے، کجھ ݙوہڑے، کجھ ماہیے۔ خوبصورت رنگ۔ راہی صاحب کولوں ٻہوں کجھ سݨنا چاہندے ہاسے، لیکن وقت دی قلت دے باعث اور اتھاں اذان the break.